ناظرين بريڪنگ نيوز توهان سان شيئر ڪندا هلون ته سنڌي ادبي بورڊ جي چيئرمين مخدوم سعيد زمان جي فرزند مخدوم حسيب زمان ڳوٺ سخي محمد هارون ميمڻ ۾ يو سي شهيد مائي بختاور جي چيئرمين محمد سعيد ميمڻ طرفان سندس مان ۾ ڏنل آجياڻي ۾ شرڪت ڪئي آهي. اهم خبر کان توهان کي آگاهه ڪريون پيا. سنڌي ادبي بورڊ جي چيئرمين مخدوم سعيد زمان جي فرزند مخدوم حسيب الزمان ڳوٺ سخي محمد هارون ميمڻ ۾ يو سي شهيد مائي بختاور جي چيئرمين محمد سعيد ميمڻ طرفان سندس مان ۾ ڏنل آجياڻي ۾ شرڪت ڪئي آهي. بسم الله الرحمٰن الرحيم وسن نه ويسن ڏياڻي ڏسڻ لا ڏسي ڏسي آيون تيئن تلاشون ڪن ڍايون نه ڍاپن مجا پسند ڪين جي سائين جا ٿورائتا آهيون سائين جا وڏا وڙ جيڪي به سائين سان گڏ آيا آهن ان کي دل جي گهرائي سان ڀليڪار چوندو. اهم خبر کان ناظرين توهان کي آگاهه ڪريون پيا. سنڌي ادبي بورڊ جي چيئرمين ۽ اڳوڻي M N A Makhdoom Saeed Zaman جي فرزند مخدوم حسيب الزمان ڳوٺ سخي محمد هارون ميمڻ ۾ يو سي شهيد مائي بختاور جي چيئرمين محمد سعيد ميمڻ طرفان سندس مان ۾ ڏنل آجياڻي ۾ شرڪت ڪئي آهي.